دیما ما نگو، من گو اختر مینگل دکان کرا بے، سوریں گیتی کسی بے فکر بے گڑا۔ او، اختر مینگل زاں اے۔ آؤ نا۔ او۔ ترا گپ کنا گڑا۔ ہاں۔ سیر کئی بیگ ہیں؟ سیر آدھے۔ نکاح کئی بیگ ہیں؟ گڑا آدھے۔ بریں گڑا نا، بیا۔ ہاں نا۔ حیدر تو زانگا نئے، وہ نئے ہم دو نکاح۔ گڑا واجہ۔ ہاں، دھوکا با۔ چیئے دھوکا با؟ ہاں، بس چیئے دھوکا با؟ صحیح ہو نا۔ وے، ما چیئے دھوکا داتا؟ تو ہمائے گار کو بیت کے گڑا؟ ارے، ما لوگا شتگا، بلے حادثہ یہ منا گیتے، شما سدا نے، شما مردم بے بے منی شما۔ حادثہ یہ منا گیتے، شما صحیح نہیں تا۔ کیا کی بیتا؟ تو سلامت ہے گڑا؟ او حادثی تو سلامت ہے، انی تو روگے کچھ؟ ما روگے لوگا۔ گڑا واجہ۔ شما کجا کو روگے؟ لوگا تو روگے، ما روگے، کو لوگے را چوشیں چوشیں گڑا۔ چوشیں؟ ارے، ما انی پدری پدا دربیلو شتگے تا۔ گوشا پتہ نہیں مجھے، ماموش تو آپ نظیر ہے گڑا۔ سر تر گئے، سر تر گئے، وینا من گوشتا منا بر لوگا۔ نہ، تو گوشتا بلکہ ورگی آنگو۔ نی اودا بھی تو نہ داتا نہیں، چودا مرگے نہیں تو پرا میں نہیں مت کگے۔ تا گپے گوشا صحیح ہے، صحیح ہے تو صحیح ہے گڑا۔ جی۔ نکاح بہ گئے۔ کئی؟ ادھر بگوشی کئی نکاح بہ گئے۔ آدھے نکاح ہے، باندا ما روگے۔ تربت، آدھے؟ تربت۔ ہاں۔ کئی نکاح ہے؟ آدھے ہاں۔ روگے مرچی چیئے آدھے۔ گوما؟ مردمے گوما دے، چیئے گوما بھی، مردمی گوما بھی زانے کو، جنکی گوما بھی نکاح، چیئے گوما بھی کو، تئی گوما بھی۔ شی نکاح بھی مردمی گونا بہ گئے۔ بڑا واجہ، توانگا آ گئے۔ کیا، کیا، کیا تیرے زوتے زحمت کتے ہوتی؟ ہمارا ترا زوتا پیسہ پتہ نہیں منا زوتا کے گپاں گوجا بیا، بیا۔ ہاں، بیا، بیا، بیا۔ بیا، لوگا رے، بیا۔ آؤ نہیں، نہ کرے، نہ کرا۔ انا پردگے وینا بوتگا۔ ترا وینا پشتے بیترا۔ شما گندے دیما ما کپتگے ما سرکار تمندی۔ ارے ادا حالا بدے۔ ہاں، اشارے۔ چالو چورا۔ بارے، نشترے آنگو۔ مچھی روگے۔ بٹے حالا بدے، مارا لیمبو کسے گئے بھائی؟ بٹ باندا، باندا، نی لیمبو کسے مگا پیسا، باندا ازام، ازام گر گورا تیار پہ۔ صحیح پکا ہے نا؟ پکا، پکا۔ واسطے تو چین تو علی سی بیتی کی بدے بلی بٹی کے وا۔ تو منی گپ ہو جا تو۔ یہ باندا پکا ہے نا؟ ارے آؤ، ارے آؤ۔ واقعی؟ پکا نکاح، نکاح۔ یہ بھی کس نے آؤ نا؟ یہ میرے دوست جی ماما۔ صحیح ہوتا، صحیح۔ تو گورا بیجاری دہنا دے گورا۔ ابھی تو من پیسرا بگوشتے، ما پسی آرتگا کو دبیل وچی۔ گڑا نی نیارے گڑا۔ انی پسائی سرا کپتا بیماری ہے۔ چتو؟ گاسا وسرا و ٹپکا کپا میرا۔ تئی پس گڑا بلکہ پلا جان۔ او تو کار کا۔ میشی پسند تئی تیار کا۔ ہمیں ٹیما کے گاسا کا لگا نشن دپا بدار۔ تو نا گاسا کا محل پسا۔ او پسا گاسا کا محل۔ اے چونی بیماری گاس۔ بلے ہمیں پس گاسگے بزے گتگی۔ تو مردمے کارا بدار۔ او۔ پساں بلے گاسگا نئیری گورا۔ او چندے تو برے، برے مارا۔ پس کتگا نشائی۔ پدا بوشی نہیں اسے۔ کارتا ہوں۔ کارتا۔ کارتا بگو والے بیٹا ہوا۔ ماما کو تو وارے بیٹا ہو۔ منی گپا گوشدار۔ ہاں۔ یا کہ مرچی گاڑی ہے بارواں بدے۔ ہاں۔ یا کہ حلوہ پیسے تو بدے گڑا۔ آ چیزیں کہنا بلے من ترا منی گپا بزی نا۔ ہاں۔ گپا۔ من گوشاں نی مہنگائی۔ صحیح گوشگا ہو، مہنگائی برابر گوشگا۔ مردم ورگ واجہ نبا۔ نبا، نبا، بالکل ہاں؟ نبا، نبا۔ آ دگہ زمانے پیسرا مئے سیر بیتا، دادا 20 20 پاس گو منزل لہن بیتا۔ انی تو یک منزلی برت گران۔ ہمے تی سیر پورے سیر خرچ یک منزل قیمت یک بی۔ صحیح گوشگا گڑا۔ منی گپا بزی، بٹے جاگہ منزلی پرکا، چائے منزلی، پرکا میگی ہے۔ گپا گڑا ادھر۔ اب کیا کہتے پیالے پیالے بزی۔ ارے پیالے ہو۔ یکر جانین گڑا شپے نیمہ میگی گڑا۔ سبارے کے سبارے۔ جلالے بھی تام کا۔ گپا نہ لگے۔ ہاں۔ جنینا میگی بیتا نتا رہے کہ پہلا سالو کے دعوت میگی بیتا۔ پدا تو جانے کہ آدھے، آدھے چکا مطلب آدھے لوٹوں کا۔ اچھا، مشہور بی بی، اسی سے پہلے سالو کی چیز میگی بیتا۔ یہ ایڈیا مزے، جنینا پجا نہیں آ رہے، سالو کی شپا بانو سالو کا چارہ کرا گیا، تو میگی دے گڑا، تو کھیلنا گڑا۔ ماتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا راجی مردمے آتا ما برا۔ راجی مردمے آتا ما۔ یہ رمضان؟ ہاں۔ بارے۔ ہاں۔ رمضان؟ تو چی وشتگ ہے، من آیا؟ نہیں تو بیتگے کجا؟ من شتگے لوگا چکرے دیتا، تو شما صحیح نہیں تا۔ مارا بلے حاج صحیح دیتا، ہوپی سرا کپتا ہوگا۔ چی بیتا ہوگا؟ بسانی سرا ہوپی کپتا، ہری وفات بیتا۔ یہ ہمیں انی استرے چک کنگی۔ اے وفات بیتا، پدا مئے جاگہانی سرا سرکارا کتا قبضہ۔ گڑا انہ تو حال دات نہ کتگا، انچو پہ دیم گوشی ملنگا تاچی تو تتکا شتگے؟ ملنگا منا تاچی تے، ملنگ منا تاچی نی، ملنگا چی، چی نستی، جرات استی منا تاچی نی۔ من حالا گتا میں جاگے سے قبضہ بیگے میں شتگا واقعی ڈمپر کار آیا۔ من گو بدار اے ڈمپرا۔ اے جاگہ منی پت پیر کی جاگہ ہے، شما سرکاری جاگہ بندے۔ شما بیا کہ ادا با تعمیرات کرے، من گو تعمیرات نبی۔ پدا پسانی سرا کپتا، او پہ ما بیالا کہ آدھے سیرے واسطہ پسے بیارا۔ آدھے سیر واسطہ انچو بیتا کہ چلو جوش ہیں، دیکی فون جاتا، مرچی گاڑی شتا پٹ تک پیدا کائیں۔ چیا کی ہوتا؟ گپے چبت تے ہو چبت۔ اے، ای مئی گودا نا، تو میں بگوشتے ہیں پسی آتے، بلے بیا کی چلیے پسانی سرا کپتا ہو پہ پس چشا میرا۔ انہیں مزانا ہے، وہ بمدا بھی کپتے پسانی سرا۔ پھر اس میں گاڑی ہے چی کو؟ گاڑی ما گوشتا ہے، نہ گوشتا ہے۔ گاڑی کہے، گاڑی پیدا کے، یعنی جاگا دیتا وہ ہمدا کہے، تو تیاری کرتا۔ ما ہو خود مت کہ ماما تے لوگ سامان میں چتا ایکسرا کتگا۔ ماما گوشت مت کنگ لوٹے، اے سستا گڑا۔ مارے شاید سفرے۔ اسی ہم تو لوگ سنبھالی۔ منا چون نہ بلے؟ منا نہ بلے تا۔ من کائے پتا شکاری نہیں نا۔ نہ بلے کہے کو نہ چی گاڑی ہے۔ نہ آئے گا بے جان بسور کنے رایا اے دے تو مطلب خوشی گڑا۔ ارے محمود۔ پٹے آپ کرے بلے خدا مامر دی سفر خدا مامر دی۔ واپسی میں پر کہاں ہے؟ خدا موسیٰ پتا ہوتا ہے لوگا کا یار سمجھ نہیں ہے۔ نہ آپ بلے کہے تیرے موسیٰ بلے کہے ترا کچھ کرم تا۔ بہت پٹے آپ پری بلے خدا آپ پری چا، ارے کور پر دشتو لگی، کور بلے آپا پر ریا، بلے میرانی دیم روپا۔ بند نہ بھی۔ بلے انی رہو گی، انی؟ آؤ، انی گاڑی کے کرتے رہو۔ وہ مر رہو، پٹے آپ پری چا، تیرے برابر کنا۔ ارے گڑا تو نی برو وتا ما بدا بکنے ببنے گڑا۔ بدا منا مکن، ما ای گوشاں کہ تو سالوں کہ تو منا چی گلتے چلا میں نے تو ترے نشو تو منا چی برو، برو، سالوں کو اچھو گڑا۔ سالوں کے گپا مزہ جان گڑا۔ اے بس یہ چوش گار بیتی برات منی گڑا۔ گوشاں گار یہ گپا من ہے دلیا تو ماتا چیتا؟ ایدا، ایدا بلے پلاننگ ہے، من سمجھ گیا۔ وارو براتانی دوئینانی۔ انہیں چی پلاننگ پہ گئی؟ یک بجے اٹھی من رو گیا۔ تو بولا تو چودک پیدا، بلے ایدو شودا میرا۔ آئی آدھے سیدھے پہنچت کی بیا۔ اوستا مکے آدھے سیدھے۔ او دائے وقت کو یہ موکل مو بنا کہے۔ موکل مو۔ موکل وہ گون نہیں دا گون تی گڑا۔ یہ وڑے۔ دا ویش کو یہ گوش کی میں کہ ہمیں اشتر چوکی تا وپا تو تا۔ او، اشتر چوکی آ ٹیم وپا نہ بیتا، ہمیں ٹیم بس ما شودا مرگی وپا بیتا۔ وپا بیتا، آپا شما بھی آپا ہمیشہ نہیں شما۔ کئی بار تو اشتر ہے، چوک مات کنگا پدا۔ ہاں، بلو کی بلو کے پدا ہو۔ اے، بکواس مکنے، منا ملا اقبال من چچور جو شی آدھا گیشی کنگے تو آدھے ہچ نہ کنگے۔ وہ آدھے میں چیبے کنا۔ ملا اقبال بھی لوٹی کر رہا پہ برا۔ آؤ نا ملا اقبال من نام اگر گیا، نہ گر گیا، صحیح نہ۔ خدای تو یہ نام گر گیا نا ملا اقبال۔ چیئے من بار بار گئے گوشی کہ مسی تو دلیان تو شے نہ سمجھے نہ شر نہ کنے۔ ملا اقبال وہ تو بات کرنے کو میں سنگت کی حال ہے نویدا نا مسکتا ہے۔ اسے دوائیں کو زان کو۔ نویدا سی ماں بستا ہے۔ آؤ نا نویدا کو آتے پیسہ اسی را دیں سیرے وقت۔ اے، پیسہ را داں نہ داں، وتی پیسہ کار کتگ، نوید را داں، شر را نہ داں، شر۔ گڑا مردم بٹ نہ لوٹاں گڑا۔ بٹ رندا بیتے، یعنی بلے گاڑی پیدا کی نا۔ گاڑی کہے؟ او، گاڑی کہے؟ ما آورے سالوں نئے، ہاں۔ تیرا پتہ واما بدے، وامدار مبے۔ وامدار درا لے مردم داتا، سنگا داتا۔ بعد مردم تر ہاں، نوید من گو کہ اچھی لوٹنا۔ او، اگر لوٹے ما پکے سالوں کی بے نا۔ ہاں۔ تو منی سالا بھی وامدار کن۔ تیرا وامدار من ساریت ہے۔ بس میری گڑا۔ آؤ نا۔ دادا ماں جی کتی بیت کو لٹو آؤ۔ چلیں کہ گاڑی اتکا۔ گاڑی اتکا نی؟ ہاں۔ چرے اے گاڑی وہ اتکا شرے نا، ما ور رویں۔ بل تو برو تی پتا بگو، بل تی چکا دری کے ہمدا ما۔ آؤ ہمدا بیتا نا، ہاں۔ ما دا کہ ادا سیرا ختم کنے کائیں، اور پتا پروگرام وگرام کے با، پا شما برو تی لوگا، شرے، بل برو نی جلد جلدی۔ ما شپا تالا کنا، بل چابی تی پتا ما داتا، چابی تی پتا کر رہی۔ اے، حیدر، گاڑی اتکا۔ آو اتکا۔ اے، چی کنگے نا تن تو کا؟ رمضان؟ ارے، آدھا تھا۔ ارے، آ۔ ذرا بیا جلدی ہوا، یہ گاڑی اتکا۔ اے، گاڑی اتکا، گھنٹے بھی تو خود مٹے گا۔ آپ کو کچھ نہیں ہے۔ آپ کو کچھ نہیں ہے۔ بیا جلدی ذرا۔ گاؤں میں سے بچا۔ اے آدا، تو برو گاڑی والے کو پیدا کے برو۔ بیا تو ایک بار کٹ گیا، یہ بیا تو ہوتا کتا گاؤں میں سے۔ انا، تو نکاح کا مجھے بانو دے بانی۔ آؤ، دستائی۔ جا شو دے، پسیلہ جا، جا، جا۔ تو ہمیں بیا تے میں ڈی جے بٹن چھڑا تا، کٹ باتا، بیا۔ ارے، جاپان اور ہوگا، نہیں، تربت اور ہوگا، اس میں ہاں۔ ہاں، بھئی، تو صحیح نا؟ ایکسیڈنٹ بیتگا یار، ایکسیڈنٹ۔ کئے؟ ماسی دلیان زی، رمضان زی، حیدر زی، آدھا زی۔ ما صحیح نا؟ گاڑی کچاک لگتا۔ ما دلیان۔ ماسی دلیان و دنیا توکا نئے۔ حیدر۔ حیدر بھی دنیا توکا نئے۔ آجا، رمضان۔ آجا، رمضان اسپتال ہے تقریباً۔ آؤ۔ آؤ۔ توجہ نبی تھا نا؟ منی دل نہ بگی۔ بیا، بیا، آتم، آتم۔ بیا، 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 آتم، بیا۔ موت خیال اصل غلط نبی۔ شما نشتگے، نشتگے تو ڈنڈا بری نو، ڈنڈا یار۔ ماسی جی ایکسیڈنٹ بیتے شما۔ نشتگے یہ بولتا یار۔ راہ کمی پیرے روزہ بیتے نا۔ ماسی دلیان و حیدر و نئے بیتا بالکل شنی۔ آگو آگے انت یار، شما صحیح نہ یار۔ رش مش چی ہے؟ تو صحیح نہ؟ نہ، نہ۔ گاڑی ایکسیڈنٹ بیتا، ریبٹ کے ماسی دلیان و ریبٹ کے مطلب ہچ نے بچے کا انکم نے مرتا اور رمضان اور آدھا مرتا تھا، تو تھا جیلیا۔ ماما جی بھی انتظار۔ رمضان و آتا برے تو۔ پادا خوشی شامل۔ پادا۔ آ ٹیم کہ زندگ بیتا۔ ما ہمے گوشتہ بس منا نے ما۔ ما وتی اے نچارتہ منی ہمساہگے، بس ما ہمے گوشتہ بس منا۔ ملنگ، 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 ملنگ۔ بلے بایدے کہ آ انسان زندگے ما آئی گون دوستی بکنیں، آ زندگے ما آئی قدر بکنیں، آ زندگے ما آئی خیال چاری بکنیں۔ نی مرتا نی ما پشتائنے۔ یاد بدارے، اگر ما وترا یک بلائیں مردے سمجھتا، ملنگ ڈنڈے سمجھتا، بلے شما چو مکنے، وتی ہمسایگانی خیالا بکنے، وتی ہمسایگانی حقوقا بزانے، وتی ہمسایگانی شرعی لحاظا بزانے کہ ہمسایگانی حق چی ہے۔ اگر شمارا انسان دوست دارگی ہے، منی براتا، واجہ، دوست و عزیزا، آئی زندگی دوست بدارے۔ میری رندا گریوگ فائدہ نہیں، فائدہ نہیں دوست دارگی۔